دیوان رشد پروگرام کے افتتاحی تقریب میں مہمان خاص کا تعلق بھی اس خاک سے تعلق رکھنے والے ممتاز ادیب، دانشور، راہشون، لٹ خانہ و دیگر کتابوں کے مصنف بابا عبداللہ جان جمالدینی کے فرزند، بلوچستان کے سینئر بیوروکریٹ، ماہر معاشیات و موجودہ سیکرٹری جنگلات دوستین خان جمالدینی ہیں، جو اپنی علمی بصیرت اور ادب سے قربت ہونے پر شائستہ گفتگو اور مدلل انداز سے لیکچر پروگرام کو خوبصورت بنانے کے لیے لیکچر دے کر آج باقاعدہ پروگرام کا افتتاح کریں گے۔ کتب خانے یا لائبریری کسی بھی معاشرے کی ترقی و ترویج کے لیے اہم کردار ادا کرتے ہیں۔ ایک تعلیم یافتہ اور باشعور معاشرے کی معراج کتب خانوں سے ہی زندہ ہے۔ جس معاشرے میں کتب خانے موجود نہ ہو، وہاں کے فرد ذہنی طور پر پسماندہ ہی رہیں گے۔ کتابوں سے دوستی، علم سے محبت اور لائبریریاں قائم کر کے اسے آباد رکھنے کی فکری و عملی کوشش زندہ قوموں کی علامت ہے۔ تعلیم اور کتب خانے ایک دوسرے کے لیے لازم و ملزوم ہے۔ جس طرح پاور پلانٹ اور بجلی ہاؤس سے ہر طرف بجلی سپلائی کی جاتی ہے، اس طرح لائبریری علم کا پاور ہاؤس ہے۔ جس سرزمین نے ایسے سپوتوں کو جنم دیا جنہوں نے صرف نوشکی نہیں بلکہ بلوچستان، پاکستان میں علم و ادب، سیاسی، سماجی، آرٹ، اسپورٹس اور خصوصاً مذہبی حوالے سے نمایاں مقام اور علاقے کا نام روشن کیے ہیں۔ سردار عصمت اللہ خان لائبریری کی قیام اور فعالیت نے نوجوان خصوصاً طلباء کو اپنے اکابرین کے نقش قدم پر چلنے، کتابوں سے محبت، اداروں کی ساکھ کی بحالی اور عزت و احترام اور نوشکی کے نامور ادیبوں، شاعروں اور دانشوروں کی علمی و سیاسی ادبی بصیرت سے متعارف کرانے کا ذریعہ بن گئی۔ گلا دلباگ و بوستان انت مروچی، کہ مئے دیوان گوں دوستان انت مروچی۔ بگواریت کچگین استین رچوکین، بگواریت کوسر و جمپان ترپوکین، بگواریت کوچگ و دشتان شروکین، بگواریت گوارگت جوان انت مروچی۔ گلا دلباگ و بوستان انت مروچی، کہ مئے دیوان گوں دوستان انت مروچی۔ و ببنت سرسوز کوہ دشت و سیرا، بجنبنت کور پراہین مثل دریا، و بملنت ملپد و زید و چراگ جا، درادن ہوراں پہ دل مان انت مروچی۔ و گلا دلباگ و بوستان انت مروچی، کہ مئے دیوان گوں دوستان انت مروچی۔ و کرامان در کپن درین جنکان، تلین کورانی گل پوشن کنکان، و جنان سوتان گوں ساتانی شلکان، دلان سیلاپ ہومان انت مروچی۔ گلا دلباگ و بوستان انت مروچی، کہ مئے دیوان گوں دوستان انت مروچی۔ ما یک برے پدا وتی دیوان رژن ءِ تہا اسکول چیرگیج ءِ تمامیں واجہان بیا پخیر گوشن۔ و پروگرام ءَ شد و زیات پررنگ کنگ خاطر من سیکرٹری جنگلات و بابا عبداللہ جان جمالدینی فرزند و مئے کاکا واجہ دوستین خان جمالدینی صاحب ءَ دستبندی کنیں کہ آ بیت اسٹیج ءَ وتی ہیالان درشان بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شمچم پیش تو منا کسن باز وشی کہ من ہما اسکول ءَ کہ وتی کسن بنگیجی تعلیم ءَ کسن 2 سال ادا وانتوں، آئی تہ موجود۔ اور چونہ کسن تہ اسکول ءِ انتظامیہ و کسن تہ عصمت اللہ خان لائبریری ءِ انتظامیہ منا کسن یک ٹاپک ہم داتا کہ ورنانے مسئلہ سرا کسن گپ بجنی۔ لیکن ظاہر انت، ما بلوچستان ءِ کسن یک ہلکے تاں اے ٹائم کلی جمالدینی اور مئے روتگ و بنیاد کسن ہمے ہلکے تاں پیدا ہمے دا بوتگن، پدا قبرستان ہمے جاگہ۔ مزنینانی کسن بنگیجی زندگی ءِ بنگیجی جاگہ ہمے بوتاں۔ اور مئے ہم کسن آخرت جاگہ ہمیش بی۔ تو موتی گپاں کسن، حالانکہ نشتگ منی مزن براس ہم نندوکاں۔ اور ہلکے دیگہ منی مزنیں و کسانیں درا نندوکاں۔ بلکہ کلی جمالدینی ءِ، جمالدینی ہلکا شمن زیادہ بہتر سمجھاں۔ وقتے کہ منا ایش سنگتانی نیمگا کسے یہ ایک دعوت دئیگ بو، من فوراً گوشتن یقیناً من کائیں۔ پرچہ کہ من 32 سال بی کہ من سرکاری ملازمت کنگا اوں۔ پیش تو اسٹوڈنٹ بوتگوں شمئے وڑ۔ یہ عرصہ ءِ تک کسنت ہچ نے وڑیں دعوت منا نہ رست۔ تو نی آتنگ ادا لازمی ات کہ من بیائیں۔ اور کم از کم دیگہ نا نوک ورنائیں کسنت، مئے جمالدینی، مئے بزرگ محترم اساتذہ درا موجود با۔ تو تی کسنت من گپاں گون آوان کنیں، آوانی گپاں ہم گوش داریں۔ اور مزنیں خواہش مئے ہمیشہ بوتا کسنت اللہ صحت بدنت محبوب جان جمالدینی صاحبہ۔ آئی ہم ہمیشہ خواہش بوتا، اکرم دوست ہمیشہ خواہش بوتا، مئے خواہش بوتا۔ یہ مسئلہ پیدا ہو۔ من نہ سمجھیں کہ مئے حلقہ کسن ورنانی قصور انت۔ من نہ سمجھیں کہ مئے حلقہ عامیں مردمانی قصور انت۔ منی جند ءِ خیال ایش انت کہ اے حلقہ سروکانی قصور انت۔ سوال پیدا مہ بوتینے کہ کسیں یک قبائلی مسئلہ بوتینے، یک علاقائی مسئلہ بوتینے۔ اور آئی تا کسنت جمالدینی یا کسنت بزرگ و محترم کسنت دیما دیما مہ بوتینا۔ اور وشنامی ءِ گپے بوت تو آئی تا کسنت مئے حلق دیما آت۔ انو بدقسمتی ایش انت کہ بازیں معاملاتانی تا مئے حلق بدنامی ءِ لحاظ ءَ دیما انت۔ من جوان نہ لگی کہ مئے لفظ ءَ بگوشین اور شمارا کسے من ایک دلی اور ذہنی کسے تکلیفے بدین، لیکن حقیقت ہے۔ آ خبر کہ ہمارا کسنت ہمیشہ رسن، جوانیں گپ کم رسی، بدقسمتی ہے کسے خرابیں گپ زیادہ رسی۔ اور اگر ما ہر لحاظ ءَ سیل کناں، تعلیم ءِ لحاظ ءَ سیل کناں، من آتے نوار کسے من معلوم ات کہ آبادی چنکس، لیکن من جست کو، سوچ کو شوتی امرانے دا کہ کسن حلقہ آبادی چنکس۔ منی خیال ءَ تقریباً 18، 19 ہزار آبادی انت۔ اور 18 ہزار، 19 ہزار آبادی ءِ تا ہائی اسکول ءِ تا 300 زاگ اے ناکامی ہے۔ اور اے ناکامی ہے تم میں مچانی دست۔ آ کہ ما نشتگن کوئٹہ یا دیگہ جاگہ نشتگن، آ یا آ کہ نندوک انت، ایشانی مچانی قصور۔ مروچی باید انت کسن جمالدینی حلقہ ءِ تا، یہ 18 ہزار آبادی ءِ تا، یک انٹر کالج باید انت بوتین۔ اور کم سے کم دو سئے دیگہ ہائی اسکول بوتین کہ برائی تا کسن اور ہائی اسکول بوتین۔ مڈل و ہائی اسکول یک جاگہ ما بوتین۔ اگر یہ مڈل و ہائی اسکول ہے کسے آبادی 300۔ اور اگر ما کونگیں زمانگ ءَ سیل کنن، آ وقت ءِ غربت و بے وسی و آبادی ءِ تناسب ءَ سیل کنن، آ زمانگ ءَ کہ ادا یہ پرائمری اسکول بوتا یا مڈل اسکول بوتا، آ تناسب آبادی لحاظ ءَ زیادہ بوتا، انو کم ہے۔ ٹھیک ہے، یہ گپ راست ہیں کہ بازیں کسنت مئے زاگ ڈنا وانگاں، چیزے بازار وانگاں، چیزے کوئٹہ وانگاں، لیکن وام کسنت منی خیال ءَ اگر مچانے یہ ورنا استن، مئے جوانیں ورنا استن کہ آ تحقیق کرتہ کنن، تحقیق ریسرچ کرتہ کنن، سیل کرتہ کنن کہ یہ مئے ورنا جنک و زاگ بچک مروچی روچا اسکولاں تا چنکا وانگاں۔ اور منا چونا کسنت آزات ءَ، آزات جونیئر ءَ منا ٹاپک the کہ تا کسنت ورنانی کسنت مسئلہانی سرا گپ بجا کہ ورنانی مسئلہ ءِ تا کسنت سماج، ماس و پس، استاد اور کمیونٹی ءِ دیگہ مردم آ چنکا کسیں وت یک پازیٹیو کردارے ادا کنن۔ چون اگر ہم سیل کنن تو پورا ملک ءِ ورنانی حالت ہم جوان نہ انت۔ لیکن ظاہر انت، انگریزی تا گوشن چیریٹی بگنز ہوم، کہ ہر کارے کہ شروع کن، قدمے چست کنت تو شوتی گسا چست کنت۔ مارا وتی حلقہ، وتی میتگ، وتی کسنت حلقہ سیل کنگی۔ چونا کہ آزاد گوشگ ات کہ من 6 سال گوادر بوتم۔ گوادر ءَ کہ منا یاد نہ بی، یہ 6 سال ءِ دوران ءَ کسے یک کم ہفتگ ءِ اتوار ءَ من گسا آرام کرت۔ آ ہمیشہ اسکولانی تھا اور آوانی این جی اوز، آوانی دیگہ بازیں کسیں ادارہ تھا، ہر ہفتگ اتوار ءَ چیز نہ چیزے کسیں تھا آوانی ایکٹیویٹی بوتا۔ اور ہمیشہ کہ آوانی دیما من نشتو، منا وتی جمالدینی ہلک و نوشکے منا یاد کت کہ من چون کسن گوادر ءَ گوں نوشکے کس انت سیل کنینے تو باقی علاقہ باز دیما انت۔ ٹھیک ہے، یک زمانگے گوشگ بو کہ نوشکے کس انت مردم خیزیں کس انت علاقہ ہے، اور حقیقت انت۔ یک زمانگے ات کہ میر گل خان نصیر یا شاہی پیش ءِ کس انت زمانگ بوتا، انگریز ءِ زمانگ بوتا۔ انون ہم انگریز ءِ کتاباں سیل کنگ کہ ادا ضلع چاغی ءِ کس انت ذکر کی بی، ادا مئے مزنیں نام کائیں دے۔ اور آوانی مزنیں نام بوتگاں۔ اور ہر لحاظ ءَ کس انت، چاہے قبائلی لحاظ ءَ بوتگاں، چاہے آ زمانگ ءِ کس انت سیاسی و سماجی کس انت کار بوتگاں۔ مئے پس پیرکانی مزنیں کس انت نام و کردے بوتگ۔ آئی پد ءِ وخت کہ من میر گل خان نصیر مینگل ءِ کس انت ذکر ءَ کنگ ءَ اوں، وتی ناکو آزاد جمالدینی ءِ والد صاحب ءِ، میر اکرم خان صاحب زی ءِ، باقی اے تصویراں شما گندگ ءَ او ایشان ءِ دگہ مردم خیزی ءِ تہ کمی نہ بوتگ ادا نوشکے ءِ تہ۔ لیکن من نزانی پرچے کس انت پد اوشتات۔ شاید یک وجہ ایش ہم بوت کن کہ آ یک زمانگے ات، بلکہ آ وختا کمی زمینداری بہتر بوتا۔ پدا کس انت کہ ایران شروع بو، ایران ءِ کس انت بارڈر ءِ مزن فائدہ گیت نوشکے را۔ آئی پد گڑا کس انت کمزوری آیگ زیادہ شروع بو۔ چاہے علمی کس انت شعور ءِ لحاظ بی، چاہے سیاسی شعور ءِ لحاظ بی، نوشکے ہمیشہ دیما بوتا۔ انون ہم بازیں معاملات نے دیما است ہیں، لیکن یک دیگہ مسئلہ نیاما اے بو، گزشتہ خاص کر یہ 20، 25 سال تا کہ منفی رجحانات زیادہ بوتا۔ شما منی گپا پوہ بئیگا اور گوشگ تو انچو بی کہ انون ہم حلقہ تا نو گو ایریاز کہ شپ بی شپا شادہ کس انت منشیات بہا بی۔ ادا کس انت توفک ءِ کس انت۔ حالانکہ مئے مزنیں شاعر، بلوچی زبان ءِ مزنیں شاعر آزات جمالدینی، آئی تو کس انت باز مشہوریں شعر ہے، تف تف بہ جنگا، لعنت بہ تپنگا۔ لیکن آئی حلقہ ءِ تہ بدقسمتی اگہ اے چیز بئیگا انت تو یہ اول تو مئے کمزوری انت، مزنینانی کمزوری انت، شمئے نہ۔ اور من یک خواستے کنین شہ اسکول ءِ نیمگا، بلکہ دگہ ہم مئے چیزے ورنا چین ہستن کہ ماشاءاللہ کس انت باز دیما شتگاں۔ انون نثار احمد جان ءِ زاگ انت، پی ایچ ڈی کنگ ءَ فرانس ءَ۔ کئیت انت، آئرا ہم شما بلوٹ ات، آ کہ کئیت نا؟ ضرور۔ ہاں، دسمبر ءِ کس انت اولی ہفتگ ءَ کئیت انت تو آئرا ضرور ادا بلوٹ ات تاکہ آ وتی آ کس انت کمیں انسپائر کنت ایشان وتی چادگران۔ یہ کم از کم کہ من گوشگ اوں نا کہ یک منفی رجحانات کس انت یک است انت، مئے پورا نوشکے تا است انت اور خاص کر کس انت جمالدینی حلقہ است انت تو ایشرا کس انت منفی چیزاں گوں مثبت چیزاں جوانیں خودداریں کس انت قبائلی رہنمائے بہ بی یا یک پڑھا لکھائیں کس انت مردمے بی، آئی شاید انکہ مروچی باندا بدنصیبی ایش انت پاکستان ءِ تہ انفلوئنس کہ گوشنت اثر باز کم ہے۔ اور ٹھیک ہے، تہ مئے سرکاری ملازمانی سرا ہم ذمہ داری ہستن کہ ہم وتی لحاظ ءَ کس انت چیزے کس انت وتی کمک ءَ وتی حصہ ءَ کس انت دور بدئیں، لیکن منی خیال ءَ تنا وخت ءَ کس انت ما سیاسی لیڈرشپ ءَ دستاں نہ گپتگ ءَ کمے مشکل بیت۔ اور ہما صورت بوت بی کہ حلقہ ءِ جند یک جاگہ بی، تتر بتر مہ بی۔ تتر بتر بوت تو کس انت پد منت۔ اوشتت۔ صرف یکیں انفرادی طور ءَ کس انت، چاہے من بہ بی، چاہے دگہ کسے بی، یا انکا مزنیں انفلوئنس کرتہ نہ کن۔ اور بہتر ہمیش انت، بہتر ہمیش انت کہ اول ما سیل کنن کہ مئے حلقہ ءِ تہا، اور یک گپے موشن، اے ٹائم ءَ پاکستان ءِ کہ آبادی انت، آبادی ءِ تہ ورنانی تعداد شمچ زیادہ ہے۔ اور یہ چون ہم اللہ تعالیٰ کسن یک نظام جوڑ کرتا، آبادی ءِ کسن یک سرکل ہے۔ آئی تہ ہم یک زمانگے اتت کہ جاپان کہ انگا دیما شت۔ آ زمانگ ءَ جاپان ءِ درائیں آبادی ءِ تہ ورنانی تعداد زیادہ ات۔ لیکن ہمے تعداد انو فرض کا پاکستان ہے، پاکستان ہے تا اے وقت شہ 10 سال ءَ بگرے تن 30 سال عمر ہے۔ یہ 22 کروڑ ہے تا تقریباً 63 فیصد اے آبادی۔ اور تقریباً کم و بیش میں اگر جمالدینی حلقہ یا نوشکے سے کر نوشکے تو ہمیں صورت حال ہے کہ اگر نوشکے آبادی یہ ٹائما 2 لکھ و 2.25 لکھ، آ 2 لکھ ہے تا انچو سمجھت کہ 60 فیصد آبادی ہمائیں کہ آوانی عمر شہ 10 سال ءَ بگرے تاں 30 سال۔ اور پاکستان ءِ تھا سرکاری لحاظ ءَ ورنا ہما مردم ءَ گوشن کہ آئی عمر شہ 10 سال ءَ بگر تن 24 سال ءَ، تن 25 سال ءَ۔ یہ آبادی ہے۔ اگر یہ آبادی ہم سیل کرن، ایشی تقریباً کہ سن 42، 43 فیصد پورا آبادی ہے، ہمیں یہ عمر ءِ تہ۔ یک باز مزنیں چہ دیگرے یک جائیداد ایش، یک اسیٹ ہے۔ اور چونام کہ سن آ کہ نشتگ ایں ادا کہ آوانی جندے زاگ است۔ میں امروچی دیوان ءِ تھا۔ عام کہ سن شاید وتی ڈگاریں کا زیادہ اہمیت سیل نہ کنتا، وتی نوکری زیادہ اہمیت سیل نہ کنتا، وتی گسا زیادہ اہمیت سیل نہ کنتا، وتی زاگا زیادہ سیل نہ کنتا۔ پرچہ کہ اصلی کہ سن تئی سرمایہ کہ سن تئی پدریچ۔ اور یہ اما کہ ورنا گوشم، ورنا ءِ تہ ہم کہ سن سہ قسم ءِ ورنا انت۔ یکے کہ اما گوشانے کہ نوک ورنا، نوک ورنا ہما وان کہ آوانی عمر کہ سن شہ 10 سال ءَ بگرے تن 14 یا 15 سال اسکان۔ آ کہ سنت، پدا کہ آئرا گوشنت، انگریزی تا ایڈولسنٹ گوشنت، شہ ورنائی کم من پیش ہے۔ اب شہ 15 سال ءَ بگرے تم 20 سال ہیں۔ اور اگر 20 سال ءَ بگرے تم 25 سال ہیں، اصلی ورنا ہیں۔ اور یہ مختلف سٹیج ہیں۔ وجہ چے؟ وجہ ایش ہیں کہ آ زاگ کہ شہ 10 سال ءَ بگرے تن 14، 15 سال ہیں، تا تقریباً کہ سن ماس پس ءِ گپے سرا رو اور کنٹرول بھی۔ آ کہ شہ 15 سال اور 20 سال نیام ہیں، یہ باز یک انچین وقت پیریڈ ہے کہ یہ زندگی ءَ یا تو جوان کنت یا خراب کنت۔ اور امے وڑیں علاقہ انت شاید کہ سنت یہ عمر شہ 15 سال ءَ بگرے تن 22، 23 سال اسکان ہے۔ اور یہ اگر فرض کر میں ہلک جمالدینی ہلک، اور یہ 18,000 ایشی آبادی انت، 18,000 آبادی ہے، تو منی جند ءِ اندازہ ہمیش انت کہ یہ ورنا کہ شہ 10 سال ءَ بگرے تن 24 سال ایشی کہ سنت آبادی، عمر انت۔ یہ 18,000 ءِ تہ تقریباً انچو 9، 9,500 آبادی ایشی۔ اور یہ 9، 9,500 آبادی اگر صحیح طریقہ میں ہلکے مزن ہیں، وہ گورنمنٹ ہوار، من نزانی کہ ہلکے تا این جی او است کہ نیست، کہ ورنان مسئلہ سیل کن نہ کن۔ یہ اگر ایشانا اما یک ترتیبی دیما برتنے، یہ ہلک میں باز دیما رو۔ اور یہ کہ میں گوشا گو نا کہ یہ ایشرا انگریزی تو گوشن پاپولیشن بلج۔ ہاں، گوشنتے اور پدا ایشرا ڈیموگرافک ڈیویڈنڈ گوشنتے۔ یہ ہر قوم ءِ تھا تقریباً 300 سال ءِ سرا یک وارے یک انچین پیریڈ کیت کہ آئی ورنانے آبادی زیادہ بی۔ آ ورنائیں آبادی ءِ تک کہ آ کہ زیادہ بی، آ تن ہمیشہ خاطر نہ اوشتی۔ آ تن 30 سال اوشتی۔ اور اے وقت پاکستان کے سن بشمول نوشکے اور جمالدینی ہلک، اما اے وقت ہوتی ہما میکسیمم ءِ سرا۔ آئی پد آہستہ آہستہ ورنان تعداد کم بیان بی۔ اے ورنا دیما رو چے جوڑ بے؟ پیرمرد جوڑ بے۔ آبادی تھی کہ پدا زیادہ تر پیرمرد بوتاں، گڑا آ زیادہ کسن نا پیداواری صلاحیت کم بی۔ پیداواری صلاحیت کم بی، آ کسن آبادی ءِ، ہما سماج ءِ، ہما ہلک ءِ، ہما علاقہ ءِ بزاں طاقت کم بی۔ اگر دگہ بدیات بتئے تو نشئی پیدا بی، دگہ بدیات تو دز و ڈاکو پیدا بین۔ اور یک کسن نا منفی ہیں آ کہ من گوشگ ءَ نا کہ تئی یک اسیٹ ہے، تئی یک سرمایہ، آ سرمایہ تئی کسے انت مثبتیں سرمایہ نہ بی، آ پدا گڑا کسے منفی سرمایہ بی۔ آ پدا آتنوکیں وقت ءِ خاطر ءَ وابال ءِ جانے جوڑ بی۔ آ تئی ہمسایگ ءِ خاطر ءَ وابال ءِ جانے جوڑ بی۔ آ تئی کسے انچو سمجھ کہ زندگی تے خراب کن۔ تو نہ کہ آزات ءِ چدگن ٹاپک آنے گوشت، من گوری ورنانے سرا گپ بجنی، پرچہ کہ انون ہر جاگہ دنیا ءِ تا، ہما ملکانی تا کہ یہ ورنانے آبادی انون زیادہ انت، آ درا ہمیں چدگر ءِ تاں سوچ بچار ءِ تاں کہ وتی ورنانے چون بہتر کنن۔ اور جہاں تک کس انت گورنمنٹ ءِ کاریں، گورنمنٹ ءِ ذمہ داری جوڑ بی کہ اے وڑیں وقت ءَ اسکول زیادہ بکنت، اے وڑیں وقت ءَ کس انت تئی گوازی ءِ کس انت گراؤنڈ اور اسپورٹس کمپلیکس آ زیادہ بکن، ایشانا کس انت کلچر کس انت کمپلیکسز انت، اے وڑیں جوڑ بکن، مخلوقاں زیادہ زیادہ اسکالرشپ بدن، مخلوقاں زیادہ زیادہ کس انت جوانیں نوکری و آوانا ٹریننگ ءِ کس انت ادارہ جوڑ کن داں۔ لیکن صرف گورنمنٹ اے چیزاں کرتا نہ کن۔ ہاں، ہما صورت بوتگ۔ اور یک، من فرض کن، من ما کس انت سیکرٹری لیول سر بوتگ، ہر جاگہ من رین، پورا بلوچستان ءِ ذمہ داری میں گن۔ اور باز مشکل بی اوڑیں وقت کس انت پورے یک علاقے را کس انت عام یک انچیں سسٹم ہے تا کہ پاکستان وڑے کہ ایشی تا کس انت یک چیزے برابر نہ انت۔ باز مشکل بی۔ لیکن ایشرا کہ جال لیول اگر شروع کرن، ما ہلکانی لیول شروع کنوں۔ منی خیال ءَ کمے زیادہ مناسب طریقہ منیج بوت بی، منظم بوت بی۔ اور مشکلیں کارے ہم نہ۔ صرف شرط یک ایش انت کہ یکے تو ایش انت کہ یک اتحادے بی، یک جاگہ میں اور وتی کسان کسانیں چیزاں بیال کناں۔ اور یہ چیز ذہن آپ کناں کہ بھائی یہ میں آخر کے سن نا، یہ جمالدینی خاک ءَ، نوشکے خاک ءَ، بلوچستان خاک ءَ مارا پیدا کو۔ مارا رودین تو مئے سر ذمہ داری یک مے آتگ کہ کم از کم وتی ورنانا آوانی خاطر ایک مستقبل جوانیں بیارن۔ ما ہرچون گوازینت وتی زندگی، ہرچون گوازینت ما۔ آوانا کسیں یک مثبت رائے سر کسن برن۔ اور منی خیال بوت کن۔ یہ 18,000 آبادی ہے، تو 9,000 اگاں ما جنک و بچک کہ یہ ایج گروپ ہے تاں، ایشانی خاطر اگاں ما چی کرت نہ کت تو ایشی مطلب ایش گڑا ما نہ تو وتی ہما ڈسٹرکٹ واسطہ چیزے کرتہ کنن، نہ وتی ڈویژن واسطہ کرتہ کنن، نہ وتی صوبہ و ملک خاطر چیزے کرتہ کنن۔ مزنیں چیلنج کس انت، ٹھیک ہے، ما یکے نشتہ کس انت، فرض کا کس انت، سردار صاحب انت۔ سردار صاحب پورے جمالدینی سردار انت۔ جمالدینی ہلکے سردار نہ انت، جمالدینی سردار انت۔ آئی کم میں نہ ایریا مزن انت، لیکن ہمود کہ آ نشتہ وتی ہلکا اگا کرتے نہ کو، ایشی مطلب ایش انت پورا وتی قوم ہم کرتے نہ کو۔ خدا کم باندے روچ تا کس انت ایم پی اے بہ۔ اگر تو وتی ہلکا سنبھالت نہ کو، تو وتی پورا کس انت ما کانسٹیٹوئنسی چون سنبھالے۔ اور من اگر ڈپارٹمنٹ ءِ تہا کس انت سیکرٹری ہوں، وتی ہلکا سنبھالت نہ کو، ڈپارٹمنٹ ءَ چون سنبھالت کنی۔ اگر یہ 8,000، 9,000 آبادی ہے کس انت، آئی مستقبل خاطر چیزے ترتیب ءِ تحت من نہ کو، تو منی خیال کس انت اگر کسے 50 سال گوازینتا وتی عمرہ، کسے 60 سال گوازینتا، کسے 40 سال گوازینتا، گڑا تو انچو مفت گوازینتا۔ صرف یہ تو نہیں کہ کس انت سو بستند بین دفتر ءَ، دفتر ءِ کار ءَ کنی واپس بیائین، یا منی دگہ ہمراہ سنگت سیال منی ہمراہ سو وشا گسا در کپی رو بازار ءَ 2 گھنٹہ، 3 گھنٹہ، 4 گھنٹہ گوازینی واپس گسا کیت۔ تو یہ تو زندگی ہے نا۔ زندگی ہمائیں کہ تک کس انت نہ صرف وتی سرا یک توجہ بدے بلکہ وتی چپ و چاگرد ہم کس انت دیما بر۔ اور یہ جوانی یک عملے کس انت سائرس جان شروع کرتگ گوں یونیورسٹی چے وے اسکول کس انت منتظمین گوں نوار اور ایشرا دیما برت۔ شما ہرچنکہ کمک بی ما کمک کریں۔ اور سیل کنت دیوے واری کس انت شما محبوب صاحب لوٹت کروچ، اکرم دوست صاحب، ڈاکٹر سرفراز صاحب لوٹت۔ مزنیں براسیں جیئند خان طاہر بلوٹت، دگہ مئے ہمراہ استاں تاوان بلوٹت، آ کہ ادا نشتگ انت۔ بلکہ اما تو روان و کائن۔ چہ جوان بی کہ کس انت یک کونگے یک استادے رکھ روچے بیر، ہلکے۔ ٹھیک ہے نا؟ مئے کونگے مولوی صاحب رے بیر۔ دیگہ کس انت یک کماشے را بیار، تاکہ عام کس انت بنندی اور تاکہ یک آہستہ آہستہ یک مومنٹم ڈیولپ بی۔ اے لائبریری جوان انت، من نزانی اوڑا کسیں لائبریری تہ کس انت کتاب وانوک چنکساں۔ زی چون من شہ کوئٹہ پد من یاد ات من کرا ٹیلیفون کو رئیسانی صاحب، لشکری خان رئیسانی، گوں وتی ہلکا رہو گا۔ تئی یک کس انت جوانیں یک تحریکے شروع کرتگ، کتاب تقسیم کنے۔ تو منی کس انت ہلکے خاطر کتاب من کائیں تئی جاگہ من کتاب بدے۔ گوشی نہ چو من نہ دیم۔ آئی خاطر ضروری ہیں کہ یکے تو ایش انت کہ شہ لائبریری نیمگ من یک درخواست بیت۔ چنکہ کتاب موجود ہیں۔ چنکہ کتاب برنت، رجسٹر است نیست، گڑا آئی مطابق ہم کتاباں دے۔ من گوتگ تی جوانیں ترتیبے من کس انت، انشاءاللہ رین سائرس جان اگر من گوشیں کہ تی یک لیٹر ہیڈ سرا کس انت ہیڈ ماسٹر صاحب ہوار ہم نندی کہ انو اے وقت چنکہ کتاب استن، چنکہ کتاباں ضرورت انت اور روزانہ بنیاد سر یا ہفتہ وار شدہ چنکہ کتاب کس انت مردم با وانگ خاطر یا ادا نندن چنکس کتاب وانا۔ تو آئی مطابق گڑا ما کتابانی تعداد زیات کناں۔ مشکلیں کارے نہ۔ پدا من ڈاکٹر شاہ محمد مری صاحب ءَ گوشت، یار تو جوانیں کارے کرتہ۔ یک روچے منا بلوٹت، من ہم کائیں کس انت گوں زاگاں گپ جنین، گوں کسے ہلکیں مردماں گپ جنین، اور پدا آئی گڑا چیزے کتاب تحفتاً دیم دات۔ من آورت تقریباً 60 70 کتابے بے آورتگنش۔ اور پرے لائبریری خاطر کس انت، ہرچی شما گوشت، من شہ وتی ذاتی نیمگ ءَ کس انت کنٹریبیوٹ کنگ ءَ لوٹیں۔ شما لوٹت کہ انہیں الماری بیا گوشت، من چار الماری شما را دیں۔ فرنیچر لوٹت، فرنیچر کن۔ تو اے طریقہ بیار تاکہ لائبریری کمن چو پچ کنیت پہ ہلکے خاطر۔ اگر یہ ہلکے خاطر پچ نہ بی، گڑا دگہ ترتیب کنیت، دگہ جاگہ سیل کنیت۔ پرچہ کہ منا یک مسئلہ ہمیشہ بوت، من آرگ لوٹتا ادا۔ منی یک وارے شروع باز کونگن چا دگہ رہتت کہ ہلکے نیاما کسے یک کمیونٹی سینٹر جوڑ کن۔ منظوری کنان تو ڈگار نہ رست۔ پدا کسے اسٹیڈیم خاطر کسے من کوشش کو ڈگار نہ داتن۔ آوان رابطہ گوں ورنا و نوک ورنان کسے اگہ شما یہ کنکشن کرتن نا، شما مزن کامیابی ہمیشہ۔ باقی گڑا ہمے کسن چا دیگر انت ہمت نہیں کہ ہما چنگا کرتگ۔ تو ہمے گپان کافی گپ کو۔ شما باز مہربانی کہ شما من لوٹت اور واجہ شما مہربانی کہ شما آتو اور عزت بخشت و اسکول نزاگا اور نشتہ یک دیوانے کرتن ہما۔ باز باز مہربانی، باز مہربانی۔ Thank you. یہ تت مرچی مئے دیوان رشد پروگرام ءِ افتتاحی پروگرام، کمیونٹی ایشا تعلق داروکیں یا خصوصاً دانشورانی چی کردار بی، ایشی سرا تفصیلاً دوستین خان صاحب شمئے دیما گپ جت۔ تو یہ کہ است بشمول ایز اے اساتذہ یا ادنائیں پولیٹیکل ورکر یا ادا کہ مئے لیڈرشپ نندوک انت، اے ہمے شمئے مچ ذمہ داری انت کہ ما نوجوانانی حوصلہ افزائی اور نوجوانانی صحیح رہنمائی خاطرا خصوصاً عالم دینانی ہم کہ است ایشی تہ باز مزنیں کردارے کہ آ کہ است وتی واز انت یا کہ است سیاسی حوالہ کہ است آوانی تعلق است مختلف پارٹی ان، مذہبی پارٹی ان شا یا کہ است انجمنان گون آوانی واسطہ است۔ تو ای ہمے شمئے ایشانی مچانی فرض انت کہ ہما کہ است نوجوانانی صحیح انداز رہنمائی خاطرا وتی علاقے تہ یک جوانیں قدم بزورن۔